سائين منهنجا ڪنهن ملڪ جو سوداگر ڪنهن ملڪ ۾ سوداگر رهندو هو اهو سوداگر سوداگرن جا ڪم هتي هتي سودا ڪرڻ هي هو هاڻي اهو سوداگر ڪنهن اهڙي علائقي ۾ آيو ڪنهن اهڙي ڳوٺ ۾ آيو ڪنهن بادشاهي ۾ آيو سودو ڪرڻ جي حساب سان هاڻي اتي هڪ ڇوڪري هن کي وڻي وئي ۽ هن ان سان ڪئي شادي هاڻي سوداگر ڪئي ان سان شادي جڏهن سوداگر جي شادي ٿي وئي هاڻي ٻئي ڏينهن صبح جو رات جو ٿي هن جي شادي. هاڻي سندس زال سان اڃا ستو ئي نه گڏ. سڄي رات اهو شادي وارو ڪم هليو. خيرن جو اچي صبح ٿيو. صبح جو سويري سوداگر انهن کان موڪلائي جيڪي سس سهرو هئا، ڇوڪري کي به چئين پنهنجي مائٽن کان موڪلاء ته هلون پنهنجي ڳوٺ پنهنجي علائقي ۾. هاڻي ڇوڪري ان کان موڪلايو مائٽن کان، سوداگر به سندس سس سهري کان موڪلايو. دوستو هي ڪهاڻيون جيڪي به آئون اپلوڊ ڪندو آهيان سي انٽرٽينمينٽ تي ٻڌل آهن ۽ هي ڪهاڻيون توهان کي انٽرٽين ڪرڻ جي لاء آهن. اصل زندگي سان هن ڪهاڻين جو ڪو واسطو ڪونهي هي ڪهاڻيون صرف توهان کي انٽرٽين ڪرڻ جي لاء ايم ايس اسٽوري تي اپلوڊ ڪيون وينديون آهن. هاڻي سوداگر ۽ سندس زال ٻئي ڄڻا نڪتا انهي ڳوٺ منجهان. هاڻي سوداگر سندس زال کي اتان وٺندي هاڻي اچي پيو. گهمندا ڦرندا ٻئي ڄڻا زال مڙس اچن پيا، ڪچهري ڪندا ڪندا ائين ئي اچن پيا اچن پيا، ڪئين جهر جهنگ هنن لتاڙيا. هاڻي اچن پيا اچن پيا ته ڪافي سارو ٽيم به هنن کي ٿي ويو. هاڻي ٽيم هنن کي جام ٿي ويو، اڃا هنن واري ڳوٺ تائين نه پڳا، سوداگر سوداگر جي ڳوٺ تائين نه پڳو. ٽاڻي تي سوداگر جي زال کي لڳي اڃ، پاڻي هنن وٽ ختم ٿي ويو، کاڌي پيتي جون شيون ڪجهه هنن کنيون هيون، پاڻي وغيره کنيو هو، پاڻي هن وٽ ختم ٿي ويو، هاڻي ڪافي سارو هنن پنڌ ڪيو، هاڻي اچن پيا ته هنن کي اڃ لڳي، پنڌ وغيره جام ڪيو. سو هاڻي سوداگر جي زال چوڻ لڳي سوداگر کي ته ڳالهه ٻڌ، مون کي لڳي آهي اڃ جام، جيڪر ڪٿان پاڻي جو بندوبست ڪرين ته ڀلو ڪم ٿيندو نه ته اڳيان هڪڙي وک به مون کان نه وڌندي، ڏاڍي اڃ مون کي لڳي آهي. ته هاڻي سوداگر چوڻ لڳو سندس زال کي چوڻ لڳو ته هاڻي هن علائقي ۾ پاڻي تنهنجي لاء آئون ڪٿان آڻيان؟ هتي ته صفا سنسان لڳي پئي آهي، هاڻي هتي جهنگ لڳو پيو آهي چوڌاري ۽ پاڻي ملڻ مشڪل آهي ته سوداگر جي زال چوڻ لڳي ته نه پاڻي جو بندوبست ڪر، پاڻي کان سواء آئون اڳيان هڪ قدم به هلي نه سگهندس. ته هاڻي سوداگر چوڻ لڳو سندس زال کي تون هاڻي هيئن ڪر تون هتي هنيء وڻ جي ڇانء ۾ ويهه آئون وڃي ڏسان ٿو ڪٿان پاڻي جو بندوبست ڪريان ٿو جيڪر پاڻي مليو ٿو وڃي ته تنهنجي لاء کڻيو ٿو اچان. هاڻي سوداگر نڪتو پاڻي جي تلاش ۾ هتي هتي ڳولڻ، هيڏانهن نڪتو هوڏانهن نڪتو هاڻي پاڻي پيو ڳولي. هاڻي پاڻي هن کي هڪڙي جڳهه سان ملي ويو. پاڻي ملي ويو، سوداگر چوڻ لڳو ته ڪافي ٽيم لڳو پاڻي ڳولڻ کي پر پاڻي ملي ويو ليو هاڻي منهنجي زال لاء پاڻي ڀريو ٿو وڃان ۽ وڃي ڏيان ٿو. هاڻي سوداگر پاڻي ڀري آيو انهيء جڳهه تي ڏسي ته هن واري زال هجي ئي نه. سوداگر پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو ته اڙي ڀڻيا منهنجي زال آئون هتي ويهاري ويو هوس خبر ناهي ڪيڏانهن وئي. هاڻي سوداگر پريشان ٿي ويو. سوداگر چوڻ لڳو ته منهنجي زال وئي ڪيڏانهن؟ هاڻي هو نئين ڪنوار هن شادي ڪئي ۽ وٺيو پيو اچي پنهنجي ڳوٺ ڏانهن. هاڻي ويهاري انهي وڻ جي ڇانء ۾ پاڻ ويو پاڻي جي لاء. پاڻي ڀري آيو ته زال هجي نه هن واري. هاڻي سوداگر پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو ته هي ڇا ٿي ويو، منهنجي زال ڪيڏانهن وئي؟ هاڻي سوچي پيو ۽ چوڻ لڳو ته خبر ناهي هني جهنگ ۾ ڪو زناور ڪو جانور الي اهو ته نه کڻي ويو هجي. هاڻي سوداگر کي ٽينشن، پريشاني، کٽڪو. هاڻي چوڻ لڳو ته منهنجي زال کي ڳوليان هتي من ملي وڃي. هاڻي اچي سڏون ڪرڻ لڳو پر هن واري زال نه سڏ نه ڇا. ڪو هيڏانهن ڳولين ڪو هيڏانهن ڳولين جهر جهنگ سڄو لتاڙي ڇڏين پر هن واري زال جو نه اتو نه پتو. سوداگر پريشان ٿي ويو، زال منهنجي الائي ڪيڏانهن وئي. نيٺ گهڻي ڳولي انهي جهر جهنگ ۾ پر نيٺ اچي تان جو رات ٿيڻ واري هجي، اچي منهن ڌاري جو ٽيم ٿيو، سج لٿي وارو ٽيم ٿيو ته هاڻي هتي سوداگر چوڻ لڳو ته هاڻي زال منهنجي خبر ناهي الائي ڪيڏانهن وئي، الائي ڪير کڻي ويو. سو نيٺ سوداگر ويچارو پريشان ٿي ويو. سوداگر نيٺ هڻندي هڻندي اتان نڪتو، اچي پنهنجي ڳوٺ پڳو، پنهنجي گهر پڄيو. هاڻي پريشان هجي، گهر پڄي ويو هليو، هاڻي ڇا ڪري؟ سوداگر جي زال خبر ناهي ڪيڏانهن وئي. سوداگر مايوس ۽ اداس، هاڻي زال هن واري الائي ڪيڏانهن وئي، الائي ڪير کڻي ويو. سوداگر پريشان، سڄي رات ائين ئي پريشانين ۽ تڪليفن ۾ هن گذاري. زال وئي هلي هن جي، شادي هن ڪئي، ڪنوار هن واري وئي هلي. سو هاڻي نيٺ خيرن جو اچي صبح ٿيو ته سوداگر چوڻ لڳو ته هاڻي هيئن ٿو ڪريان، وڃان ٿو بادشاهه ڏانهن. بادشاهه کي اها دانهن وڃي ڏيان ٿو، من بادشاهه ڪٿان ڪا سڻائي ڪري وڃي ڪو اها ڳولهي منهنجي مائي. ڪجهه آئون ڪوشش ڪندس، ڪجهه بادشاهه ڪندو، منهنجي زال من ملي پوي. سو هاڻي سوداگر نڪتو اتان آيو بادشاهه وٽ. بادشاهه جي حضور ۾ اچي پيش ٿيو، درٻار ۾ اچي پيش ٿيو ته بادشاهه سان دعا سلام ڪيائين ته بادشاهه چوڻ لڳو سوداگر کي ته ڏي خبر خير اي توسان تون خير منجهه آيو آهين. ته هاڻي هتي سوداگر چوڻ لڳو ته بادشاهه سلامت خير ناهي، هڪ ڪم آهي، تنهن جي ڪري آئون توهان وٽ آيو آهيان. ته بادشاهه چوڻ لڳو سوداگر کي ته ٻڌاء آخر ڇا مسئلو آهي؟ ته سوداگر سڄي حقيقت ڪري بادشاهه کي ٻڌائي ۽ چوڻ لڳو ته هي مسئلو هي آهي، آئون فلاڻي هنڌ ويو هوس، سوداگر آهيان، هتي هتي واپار ڪرڻ منهنجو ڪم آهي، فلاڻي هنڌ ويو هوس ۽ اتي مون ڪئي شادي ۽ شادي ڪري ۽ منهنجي زال کي اتان صبح جو سوير يا جيئن وٺي نڪتو آهيان، فلاڻي هنڌ فلاڻي جڳهه تي آئون پڳو آهيان ۽ منهنجي زال کي اڃ لڳي ۽ ان جي لاء پاڻي ڀرڻ جي لاء آئون انهي جهر جهنگ ۾ هتي هتي رليو هوس ۽ زال منهنجي کي اتي ويهاري ويو هوس ۽ جيڏي مهل آئون پاڻي کڻي آيس ته منهنجي زال هئي ڪونه. ۽ مون به انهي علائقي ۾ اتي آسي پاسي ۾ جام ڳوليو پر منهنجي زال مون کي نه ملي ۽ پوء آئون وري پنهنجي ڳوٺ واپسي وري آيس ۽ رات جو مون کي ننڊ ئي نه اچي ۽ صبح جو سوچيم ته وڃي بادشاهه سلامت کي ٻڌايان هاڻي توهان انهي مسئلي جو ڪو حل وغيره مون کي ڪڍي ڏيو ته جيئن منهنجي زال مون کي ملي وڃي. هاڻي بادشاهه پريشان ٿي ويو. بادشاهه چوڻ لڳو سوداگر کي ته سوداگر تنهنجي ڳالهه بلڪل صحيح پر هاڻي تنهنجي زال کي هتان ڪير کڻي ويو هوندو؟ ته هتي سوداگر چوڻ لڳو ته بلڪل بادشاهه سلامت هاڻي ڳالهه اها آهي توهان جي اڳيان مون رکي آهي هاڻي توهان هن علائقي جا توهان هن ملڪ جا بادشاهه آهيو هاڻي ظاهري ڳالهه توهان کان ڪير به پري نه ويندو. توهان ڪوشش ڪريو اها زال مون کي منهنجي ڪيئن به ڪري هٿ ڪري ڏيو. ته هاڻي بادشاهه چوڻ لڳو سوداگر کي تون پريشان نه ٿي، آئون پنهنجي حساب سان ڪوشش ڪريان ٿو ته جيئن تنهنجي زال توکي ملي وڃي. هاڻي بادشاهه وزير کي گهرايو، سو وزير آيو ۽ وزير کي بادشاهه چيو ته هي مسئلو هيئن اٿئي هاڻي ان جو ڪو حل ڪڍ. سو وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت بلڪل جيڪو توهان جو حڪم، ڪوشش بلڪل ڪريون ٿا. من سوداگر جي زال ملي پوي. هاڻي وزير سوداگر کي ورتو ۽ ڪجهه سپاهي وغيره ورتا. هاڻي آيا انهي جڳهه تي، انهي علائقي تي، هتي هتي ڳولڻ لڳا. سپاهي به جام هجن، وزير به هجي، گڏ سوداگر به هجي، اهو سڄو جهنگ هنن لتاڙي ڇڏيو، پر سوداگر جي زال نه ملي. هاڻي مايوس ٿي ۽ موٽي وري واپسي آيا بادشاهه وٽ. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت اسان اهو سڄو علائقو ڳوليو آهي پر خير لڳو پيو آهي ظاهري ڳالهه آهي ڪو زناور وغيره جي اگر هن جي زال سوداگر جي کي کڻي ويو هجي ته ظاهري ڳالهه آهي ڪٿي ڪو ڪپڙو ڪو گندي ڪا پوتي وغيره ڪو ڪنهن ڪپڙي جو ٽڪرو ظاهري ڳالهه آهي ڪو زناور کڻي وڃي کائي وغيره ته هجي اهو به اسان کي هٿ نه آيو. هاڻي سڄو جهر جهنگ اسان رولي ڇڏيو آهي، جيڪو وڌيڪ توهان جو حڪم. سو هاڻي هتي چوڻ لڳو بادشاهه وزير کي ته هاڻي هيئن ڪر، پنهنجي جيڪي بادشاهي آهي ان جون حدون جيڪي ختم ٿين ٿيون، ٻئي ملڪن جون لڳن ٿيون، جيڪي ملڪ ويجها ويجها لڳن ٿا، انهي علائقن ۾ ڏسي، انهي ڳوٺن ۾ ڏس، ڪو اتي ته ڪونهي. سو جيڪو بادشاهه سلامت جو حڪم سو وزير ٻڌو. سو وزير وري به سوداگر کي گڏ ورتو ۽ سپاهي وغيره ورتائين، پاڻ نڪتو انهي سفر ڏانهن. هاڻي جيڪي به ٻين ملڪن جون جيڪي حدون لڳنديون هيون، هن ملڪ سان، هن بادشاهه جي ملڪ سان لڳنديون هيون، اتي جيڪي به ڳوٺ وغيره هئا، هيڏانهن هوڏانهن سڀ جيڪي هئا، سو ڪافي جيڪو آهي سو ان وزير ۽ سوداگر ۽ سپاهين هيڏانهن هوڏانهن اتي پڇا وغيره ڪئي، هيڏانهن هوڏانهن رليا ڪيا، ٻين بادشاهن سان مليا ڪيا هيڏانهن هوڏانهن. هاڻي ٻين ملڪ جيڪي گهميا ڦريا هيڏانهن هوڏانهن ان کي تقريبن ڏهه 15 ڏينهن ٿي ويا هليا. وزير، سپاهي هاڻي ظاهري ڳالهه آهي ملڪ پاسي ۾ ٻيا به ڪئين لڳندا هئا، سو ڪافي هيڏانهن هوڏانهن وزير ۽ سوداگر ۽ سپاهين هيڏانهن هوڏانهن پڇا ٻڇا ڪئي، ان علائقن ۾ ڳوليو سوداگر جي زال کي پر سوداگر جي زال هٿ نه آئي. هاڻي انهي ڳالهه کي ڏهه 15 ڏينهن ٿي ويا. سو نيٺ سوداگر جي زال نه ملي ۽ وزير ۽ اهو سوداگر ۽ سپاهي واپسي موٽي سڌو آيا بادشاهه وٽ. سو بادشاهه سان اها حقيقت هنن ڪئي. سو هاڻي بادشاهه چيو ته هاڻي اوهين سڄو اهو علائقو هڻي آيا، جتان اها سوداگر جي زال غائب ٿي، اهو علائقو به اوهين هڻي آيا، پر سوداگر جي زال جو نه اتو نه پتو، آخر ڪير کڻي ويو؟ هاڻي بادشاهه به پريشان ٿي ويو ته بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ، پاڻ واري علائقي ۾ ڪو جن، ڀوت، ڪا ڏائڻ، ڪو ديو وغيره آهن ڇا؟ سو هتي وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت، پنهنجي هن علائقي ۾ ته هربرو نه ڪي ڪو ديو نه ڪوئي ڪو جن ڀوت نه ڪي ڪا ڏائڻ. ڪافي ٽيم کان اها ڳالهه ٻڌون ئي ڪونه پيا جو هجن اهي جو اهي ديو وغيره هجن ڪو انهن کي کڻي آيا هجن سوداگر جي زال کي ته هربرو ته اهڙي شيء آهي ئي ڪونه. سو بادشاهه چوڻ لڳو وزير کي ته پوء جيڪر اهڙي ڳالهه ڪا آهي ڪونه ته پوء هن سوداگر جي زال آخر وئي ڪيڏانهن؟ آسمان ڳڙڪائي ويو يا زمين کائي وئي؟ آخر ڪير ته هن مائي کي کڻي ويو، ڪير مائي کي وٺي ويو، ڪنهن زناور به کاڌو ڪونهي، سڀ علائقا وغيره هنيا آهن، پر ان زال سوداگر جي نه اتو نه پتو، آخر وئي ته وئي ڪيڏانهن؟ ته هاڻي هتي وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، هاڻي سڀ علائقا هنياسين، هاڻي پنهنجي جيڪا بادشاهي آهي، پنهنجي بادشاهي ۾ جيڪي به ماڻهو آهن، جيڪي به ڳوٺ وغيره آهن، ڇو نه انهن ۾ چڪر لڳائجي، متان اتي هجي، ڪنهن اها خس ڪئي هجي ته خبر پوي. توهان جي اجازت هجي ته پوء توهان جا جيڪي ماڻهو بادشاهي جا آهن جيڪي پنهنجا هن ڳوٺ جا ڇو نه انهن ۾ چڪر لڳائجي. سو هتي بادشاهه چوڻ لڳو ته بلڪل چڪر لڳايو ان ڳوٺ ۾ پڇا ٻڇا ڪريو وڃي ڏسو جيڪر سوداگر جي زال هجي هن جي زال هن ويچاري کي آڻي ڏني وڃي ڇو جو هي مون وٽ آيو آهي اميد کڻي، اڻي آئون بادشاهه ماڻهو آهيان، جيڪر سوداگر جي زال نه ملي ته اها منهنجي بدنامي آهي. سو نيٺ وزير ۽ سوداگر ۽ سپاهي سو جيڪي بادشاهه جا ڳوٺ وغيره هئا، جيڪي انهي راڄ ڀاڳ جيڪو بادشاهه جو هو، سو ان منجهه به هنن ڪافي سارو هيڏانهن هوڏانهن تلاش ڪيو، ڏٺو ڪيو هيڏانهن هوڏانهن جيڪي به گهر وغيره هئا ۽ جيڪي به بادشاهي ۾ هئا سي سڀ هنن ڏٺا. پر تڏهن به سوداگر جي زال جو نه اتو نه پتو ته سوداگر جي زال نه ملي ۽ وري به واپسي موٽي ۽ وزير ۽ سپاهي ۽ سوداگر سوداگر هاڻي هنن سان گڏ هجي سو هاڻي وزير ۽ اهي ته سڃاڻن نه ته هاڻي سوداگر جي زال خبر ڪهڙي آهي سوداگر کي گڏ ئي وٺيو ويندا هئا ته جيئن ڪٿي ڪا اهڙي مائي ملي ڏسي ته سوداگر سڃاڻي ته سهي سو خبر ئي نه پئي ته واپسي وري آيا بادشاهه وٽ، بادشاهه کي چيائون ته بادشاهه سلامت، سوداگر جي زال هٿ نه آئي. هاڻي بادشاهه ويتر پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو ته آخر هي مسئلو ڇا آهي ۽ هن جي خبر چار به نه پئي پوي، سوداگر جي زال آخر ڪيڏانهن وئي؟ ته هاڻي هتي بادشاهه به پريشان، سوداگر به هونئن پريشان، وزير به ڪافي هيڏانهن هوڏانهن علائقا هنيا ڪيا هيڏانهن هوڏانهن سڄو سسٽم ڪيو هيڏانهن هوڏانهن پر خير ٿي ويو سوداگر جي زال جو نه اتو نه پتو سوداگر جو مٿي جو پٽڪو هجي ته منهنجي زال خبر ناهي ڪيڏانهن وئي هلي ته اتي هڪڙو سپاهي آيو اهو چوڻ لڳو وزير کي ته وزير صاحب پنهنجي بادشاهي ۾ پنهنجي ڳوٺن کان ٿورو پري هڪڙو ڳوٺ ڪونهي پر هڪڙو گهر آهي اهو هڪڙو گهر اٿئي ڪاٺيار جو اوڏانهن پاڻ ڪونه هليا آهيون، پاڻ کان اهو رهجي ويو ڇو ته پنهنجي ڳوٺن کان اهو تمام ٿورو معنيٰ پري آهي، پاڻ اتي ڪونه هليا آهيون، ٿي سگهي ٿو چڪر لڳائي اچون متان سوداگر جي زال اتي هجي يا اهو کڻي آيو پر هو کڻي ته نٿو سگهي هو ته غريب ڪاٺيار آهي پر پاڻ اهو ڪونه ڏٺو آهي جي اگر پاڻ ڏسي اچون ته پاڻ اهو صحيح آهي. ته اتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته هيء سپاهي جيڪا ڳالهه ڪري پيو ڇا اتي توهان ڪونه ويا هئو؟ سو وزير چوڻ لڳو ته بلڪل بادشاهه سلامت ڳالهه هن سپاهي جي صحيح آهي انهي هڪڙي گهر کي اسان تلاش ڪونه ڪيو. سو بادشاهه چوڻ لڳو وزير کي ته پوء وارو ڪر وڃي انهي گهر منجهان به ڏسي آ ٿي سگهي ٿو متان اتان خبر پئجي وڃي. سو هاڻي بادشاهه جي حڪم سان اهو وزير، اهو سوداگر ۽ اهي سپاهي آيا سڌو انهي ڪاٺيار جي گهر ۾ ته نه ڍريا. هاڻي جيئن ٻاهران کان ڏٺون ته سوداگر جي زال بيشڪ اتي، انهي ڪاٺيار جي گهر. سو هاڻي اتي ان جي گهر ويجهو نه ويا ته سوداگر پري کان ئي ان جي زال کي ڏسندي سڃاڻي ورتو. سوداگر چوڻ لڳو وزير کي ته زال منهنجي اها، جيڪا ويٺي آهي اها سامهين انهي گهر ۾ ۽ گهر جو ڪم ڪار پئي ڪري، اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. سوداگر چئي پيو. هاڻي وزير به ڏسي پيو ته سوداگر جي زال انهي ڪاٺيا جي گهر ۾ گهر جا ڪم ڪار پئي ڪري، ٻوهاري پئي ڏي، پاڻي پئي ڀري. هنن ڪجهه ٽائيم تائين اهو نظارو سڄو پئي ڏٺو ته هو گهر ۾ خوش هجي. هاڻي وزير کي اها ڳالهه هضم نه ٿي. وزير چوڻ لڳو ته هيء سوداگر چوي ٿو ته زال منهنجي ڪا غائب ٿي وئي آهي ۽ سوداگر چئي ٿو اها زال منهنجي آهي ۽ ڪاٺيار جي گهر ۾ اها زال ڪاٺيار جي آهي يا سوداگر جي آهي ڪا خبر ڪونه ٿي پئي ۽ مائي ته خوش لڳي پئي آهي گهر جا ڪم ڪار ڪري پئي هيڏانهن هوڏانهن. سوداگر چئي ٿو ته منهنجي زال غائب ٿي وئي آهي جيڪر سوداگر جي زال غائب ٿي وئي هجي ها ۽ سوداگر چئي پيو اها زال منهنجي آهي سو ظاهري ڳالهه آهي ائين گهر جا ڪم ڪار ۽ خوشي هاسي سان ٿوري ڪري. اها ڳالهه وزير کي هضم نه ٿي، سو وزير سوداگر کي ورتو ۽ سپاهين کي به ورتو، سڌو آيا بادشاهه وٽ. سوداگر گهڻي چيو ته منهنجي زال اها آهي، مون کي وٺي ڏيو، مون کي وٺي ڏيو. پر وزير في الحال ڳالهه کي پنهنجي حساب سان رکيو. هاڻي اچي بادشاهه وٽ حاضر ٿيا. وزير به ٿيو، سوداگر به ٿيو، سپاهي به آيا. سو بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڏي خبر ڪو اتو پتو هن مائي جو پيو يا نه؟ ته هتي وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت بلڪل ڳالهه توهان جي لکن جي پر مسئلو اهو آهي جو اها مائي سوداگر چئي ٿو منهنجي آهي اتي آهي بلڪل سوداگر چئي ٿو منهنجي آهي پر اها مائي ته اتي هسي خوشي سان گهر جا ڪم ڪار هيڏانهن هوڏانهن ڪري پئي ظاهري ڳالهه آهي جيڪو سوداگر جي زال کي ڪير به کڻي ويندو سو لازمي ڪو لڪائي رکندو يا ڪٿي ڪنهن مصيبت ڪا پريشاني ۾ هوندي اها مائي جي مون ڏٺي آهي ته هسي خوشي سان ڪم ڪار به ڪري سوداگر چئي ٿو زال منهنجي ۽ اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. سو هتي بادشاهه چوڻ لڳو ته بلڪل ڳالهه سمجهه ۾ اچي ويندي تون هيئن ڪر انهي ڪاٺيار کي به هتي وٺي آ ۽ ان ڪاٺيار واري جيڪا مائي آهي يا جيڪا سوداگر چئي ٿو منهنجي زال آهي انهي مائي کي به هتي وٺي منهنجي دربار ۾ پيش ٿين. ته جيئن خبر پوي، جيڪو به مسئلو هوندو خبر پئجي ويندي. سو هاڻي بادشاهه جي چوڻ جي دير هئي، سو سپاهي ويا انهي ڪاٺيار کي وٺي آيا ۽ انهي مائي کي به وٺي آيا. هاڻي ڪاٺيار ۽ مائي ٻئي اچي اتي حاضر ٿيا، سوداگر به اتي ويٺو هجي، سو سوداگر چوڻ لڳو ته بادشاهه سلامت زال منهنجي اها ئي آهي. سو بادشاهه پريشان ٿي ويو ۽ ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال به اتي موجود هجن. ته هاڻي ته بادشاهه پڇا ڪرڻ لڳو، ڪاٺيار جي جيڪا زال هئي، جيڪا سوداگر جي زال جيڪا هئي، ان کان پڇا ڪرڻ لڳو، ڏي خبر هي سوداگر جيڪو ڪجهه چئي پيو ڇا اهو سچ آهي؟ ته هتي اها سوداگر واري زال اها چوڻ لڳي ته نه بلڪل اهو سچ ڪونهي، آئون هاڻي سوداگر جي زال ڪونه آهيان. ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل تنهنجي ڳالهه سمجهي معنيٰ تون هاڻي چوين پئي ته آئون هاڻي سوداگر جي زال ڪونه آهيان مطلب تون سوداگر جي زال هئين. ته هتي سوداگر چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت بلڪل زال منهنجي اها پر خبر ڪونهي هن ڪاٺيار اغوا ڪئي آهي يا کنيو آهي هن خبر ڪونهي ڪو ڪارو جادو ڪو ڪارو علم وغيره منهنجي زال تي ڪري ڇڏيو آهي تنهن جي ڪري منهنجي زال مون کي مڙس نه پئي سمجهي ۽ انهي ڪاٺيار سان گڏ رهي پئي. ته هاڻي هتي بادشاهه چوڻ لڳو ڪاٺيار کي ته ڪاٺيار ڏي خبر مسئلو ڇا آهي، سڄي حقيقت ڪري مون کي ٻڌاء، ڇا هن مائي تي ڪارو علم ڪيو اٿئي، ڪارو جادو ڪيو اٿئي، ڇا ڪيو اٿئي، جيڪا حقيقت هجي ته مون کي ٻڌاء. هي سوداگر جي زال آهي، سوداگر چوي پيو ڪافي ٽيم اسان ملڪ هنيا آهن، هر شيء اسان ڳولي ۽ ڪئي آهي پر تو وٽ اها ملي آهي هي مائيء، هاڻي جيڪا حقيقت هجي منهنجي اڳيان رک، نه ته آئون توکي عمر قيد جي لاء قيد ڪري ڇڏيندس. سو هتي ڪاٺيار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت جيڪا به ڳالهه آهي توهان جي اڳيان آئون رکان ٿو. ته هاڻي هتي ڪاٺيار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت دراصل ڳالهه اها آهي جو هيء سوداگر به هتي هن علائقي ۾ رهي ٿو، هن توهان جي بادشاهي ۾ رهي ٿو ۽ آئون به توهان جي بادشاهي ۾ رهان ٿو ۽ منهنجي شادي ٿيل هئي، منهنجي نوجوان زال سٺي سهڻي. هڪ چڪر آئون بيمار ٿي پيس، آئون غريب ڪاٺيار آهيان، ڪاٺيون وغيره وڍي ايندو آهيان، انهي منجهان پنهنجو جان وغيره هلائيندو آهيان. ۽ هڪ چڪر آئون بيمار ٿي ويس، بيماري جي سبب صفا بستري تي ڪري پيس. اسان اسان وٽ کائڻ جي لاء به ڪا شيء نه هو ۽ هي سوداگر ماڻهو پئسي ۾ پر. هڪ چڪر منهنجي گهر واري مون کي ٻڌايو به نه ۽ هن سوداگر وٽ وئي. ڪجهه پئسا وٺڻ جي لاء انهي سوداگر وٽ وئي، اهو به پئسا اڌارا. جيئن پئسا اهي ملن ته اسين ان منجهان ڪجهه کائڻ پيئڻ جي لاء وٺون ۽ منهنجي بيماري ۾ منهنجو علاج به ٿئي. سو منهنجي زال هن سوداگر وٽ وئي هئي. سوداگر وٽ پئسن جي اميد کڻي وئي ۽ سوداگر هن کي پئسا ته نه ڏنا پر هن سوداگر منهنجي زال جي عزت ۾ هٿ وڌو. هاڻي جڏهن منهنجي زال جي عزت هن لٽي، عزت ۾ هٿ وڌا، ۽ پوء منهنجي زال کي هن پئسا نه ڏنا ۽ منهنجي زال وري آئي صفا اداس مايوس ۽ پنهنجو پنهنجي جيڪا عزت هئي سا لٽرائي آئي ۽ اچي مون سان اها ڳالهه به هن ڪئي، سو مون کي ڏاڍي ڪاوڙ چڙهي پر آئون ڇا ڪريان هي سوداگر، سوداگر پئسي ۾ زور، هاڻي آئون ڪيئن ڪريان جو جيڪر هن کي ڪجهه چوان ٿو ته منهنجي عزت تي داغ لڳل ۽ ماڻهن جي انهي طعنن ۽ ميڻن کان ماٺ ڪري ويهي رهيس ۽ انهيء منهنجي زال جيڪا هئي جو انهي صدمي ۾ انهي پريشاني ۾ پنهنجو پاڻ کي ماري ڇڏي. هاڻي منهنجي زال هن سوداگر عزت لٽي ان جي انهي صدمي ۾ انهي پريشاني ۾ پنهنجو پاڻ کي ماري ڇڏين، جي توهان کي يقين ۽ ڀروسو نه آهي ته ڪنهن به ماڻهو کان توهان اتي پڇا ڪري سگهو ٿا، توهان کي سڀ ٻڌائيندا. ۽ آئون منهنجي زال کي وڃائي ويهي رهيس، سا هو مري چڪي ۽ پوء ته آئون صحتياب ۽ صحيح ٿي ويس، اهي ئي غريب ماڻهو ڪاٺيون وغيره وٺندو هوس ۽ مون کي اها خبر پئجي وئي ته سوداگر منهنجي زال مون کي حقيقت ڪري ٻڌائي هئي سو سوداگر منهنجو ڏوهاري هاڻي سو نيٺ منهنجي نظر هني سوداگر تي هئي سو قدرت سان سوداگر انهي ڏينهن شادي ڪري آيو شادي ڪري آيو سو مون هن سان پلاند ڪيو هن جي زال کي اتان آئون کڻي ويس اغوا ڪري ۽ جڏهن هن جي زال کي کڻي اغوا ڪري آيس منهنجي ڪا اهڙي خراب نيت نه هئي پر منهنجو صرف سوداگر کي سبق سيکارڻو هو ته جيئن پرائي عزت ۾ هٿ ڪيئن ٿو وجهجي. ته جيئن سوداگر کي احساس اچي، تنهن جي ڪري آئون سوداگر جي زال کي آئون کڻي آيس، سوداگر نئين نئين شادي ڪري آيو هو، سوداگر تي منهنجي نظر هئي، سو نيٺ سوداگر جي زال کي مون پاڻ وٽ ويهاريو، پر سوداگر جي زال کي جڏهن مون منهنجي زال واري سڄي حقيقت ڪري ٻڌائي، سوداگر واري سڄي حقيقت ڪري ٻڌائي، سو سوداگر جي زال جيڪا هئي مون سان گڏ آهي، سا چوڻ لڳي. ته بلڪل سوداگر تمام غلط ماڻهو، تمام خراب ماڻهو، توهان جي زال سان هن ائين ڪيو آهي، سڀاڻي مون کان خبر ڪونهي مون سان به الائي ڇا ڪري. ۽ تنهن جي ڪري هن سوداگر جي زال مون سان هن ڪري ڇڏي شادي ۽ چوڻ لڳي ته آئون توسان شادي ڪريان ٿي ۽ توسان زندگي سڄي عمر گذاريندس سوداگر ڪنو ماڻهو، خراب ماڻهو ۽ اها به مون سان ڳالهه ڪيائين ته سوداگر منهنجي مائٽن کي ڪجهه پئسا ڏئي هيڏانهن هوڏانهن منهنجو سڱ ورتو آهيس ۽ اتي به پئسا نه هئس منهنجي مائٽن کي خبر ناهي سوداگر ماڻهو الائي ڇا ڪري مون سان. سو پنهنجي مڙس کي نه قبولي ۽ هسي خوشي سان مون وٽ رهڻ لڳي پنهنجي گهر جا ڪم ڪار ڪرڻ لڳي اسان جي زندگي سٺي نموني سان به گذري سو هي مون سان راضي ٿي وئي مون سان شادي ڪري ڇڏي سوداگر ڏانهن وڃڻ انڪار ڪري ڇڏي نه ته آئون سوداگر کي سبق سيکاري ئي سوداگر جي زال واپسي ڪريان ها. ته هتي بادشاهه جڏهن ڪاٺيار جي ڳالهه ٻڌي، سو پڇا ڪرڻ لڳو، انهي سوداگر جي زال کان ته ڏي خبر اها ڳالهه بلڪل صحيح اهي؟ ته سوداگر جي زال چوڻ لڳي ته بلڪل اها ڳالهه بلڪل صحيح اهي، جيڪا به هني ڪاٺيار ڪئي منهنجي مڙس ڪئي اها بلڪل ڳالهه صحيح اهي ۽ هي سوداگر اتي به منهنجي مائٽن کي پئسا ڏئي منهنجو سڱ وٺي آيو هو ۽ هن ڪاٺيار جي زال سان به هن سوداگر غلط ڪيو سڀاڻي مون سان به الائي ڇا ڪري ها، تنهن جي ڪري مون هني ڪاڇار سان شادي ڪري ڇڏي. هي منهنجو مڙس آهي، غريب آهي، ڪهڙو به آهي، اڀرو سڀرو منهنجو مڙس آهي. ته هاڻي هتي بادشاهه مطمئن ٿي ويو ڪاٺيار کان ۽ ڪاٺيار جي زال کان. هاڻي چوڻ لڳو سوداگر کي ته ڏي خبر، ڇا هن جيڪو چيو سو اهو صحيح آهي؟ سو سوداگر کڻي ڪنڌ هيٺ ڪيو، سو سوداگر چوڻ لڳو ته بلڪل مون کان اها غلطي ٿي وئي ۽ مون ڪاٺيار جي زال جي عزت لٽي، ان جي عزت ۾ هٿ وڌا، سو اهو مون کان گناهه ٿي ويو. سو هتي بادشاهه چوڻ لڳو سپاهين کي ته هني سوداگر کي وڃي عمر قيد جي لاء قيد ڪريو، هن ڪنهن جي زندگي وڃائي آهي ۽ هن تمام غلط ڪيو. سو سپاهين انهيء سوداگر کي وڃي عمر قيد جي لاء قيد ڪيو ۽. بادشاهه چوڻ لڳو، انهي ڪاٺيار کي ۽ ڪاٺيار جي زال کي چوڻ لڳو ۽ ڪاٺيار کي چوڻ لڳو ته توسان جڏهن هيڏو وڏو مسئلو ٿيو هو، آئون اوهان جي ملڪ جو بادشاهه آهيان، تون گهٽ مان گهٽ مون سان ته ڳالهه ڪرين ها ته جيئن آئون هنيء سوداگر کي سزا ته ڏيان ها، پر هي جيڪو به قدم تو کنيو سو صحيح نه کنيو پر آئنده خيال ڪجان ڪڏهن به اهڙو غلطي وارو ڪم نه ڪجان آئون بادشاهه آهيان اوهان جي حق سچ جو فيصلو آئون ڪرڻ وارو آهيان تون گهٽ مان گهٽ مون سان ته ڳالهه ڪرين ها. سو ڪاٺيار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت بلڪل ڳالهه توهان جي لکن جي پر عزت جو خطرو عزت تي داغ لڳل سو آئون ڪيئن انهي ڊپ جي ڪري اهڙا نه توهان سان نه ڪري سگهيس. سو هتي بادشاهه چوڻ لڳو ته چلو خير اهي سوداگر کي سوداگر جي سزا ملي وئي عمر قيد جي لا هاڻي تون ڀلي وڃي پنهنجي زندگي هسي خوشي سان گذار ۽ ڪجهه پئسا وغيره جيڪي آهن سو به بادشاهه ڪجهه هنن ڪاٺيار کي ۽ ڪاٺيار جي زال کي ڏنئي ۽ چوڻ لڳو ته اوهين وڃي هسي خوشي سان پنهنجي زندگي گذاريو هاڻي اهو ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال آيا پنهنجي گهر واپسي سو سٺي نموني سان پنهنجي زندگي گذارڻ لڳا ۽ ان مسئلي جو به حل نڪري ويو سوداگر کي ان جي جيڪو ڪيل ڪمن جي سا به سزا ملي وئي دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.